هڪڙو هو بادشاهه، بادشاهه پاڻ خدا، زمين ٽڪڙي جو بادشاهه هو، جنهن جو نالو هو سلطان بادشاهه. سلطان بادشاهه را ڀائي هندا 6، سلطان بادشاهه سيد آ، 7 ڀائي هندا. ۽ سلطان بادشاهه ماء باپ رو لاڏڪو هوندو، ماء باپ جي شيوا ڪرتو. ۽ ٻيجا دوست بادشاهه، اهي به بادشاهه را ڇوڪرا هوندا. ته سلطان بادشاهه هڪڙي همراهه نه ڪيان ته ڪيو جواب رو اسان جو ستان ڀائيان رو بيان ڪريا، ست راڻي هيڪي گهر ۾ ملين، ست راڻي هيڪي گهر ۾ ملين، اٿي ست فوٽو کڻي جا، ست فوٽو فوٽو سان جت ملين اٿي وڃجا، ڏينهن پڪا ڪريا. سلطان بادشاهه ماڙو موڪليو، ماڙو سڄي سيما ڦري پڇو آيو، ڪيان ته ماڙو ترن ڏيسان ڦري آيو، ڪيان ته اهڙو ڪوئي ست فوٽو فوٽو سان نه ملي، ڪٿي هيڪ ملي، ڪٿي ٻي ملي، ڪٿي ٽن ملي، ڪٿي پنچ ملي، ڪٿي ڇهه ملي، ست نه ملي، نه آپت ۾ فوٽو فوٽو سان ميل ٿئي. ڦري پڇو آيو، ڪيان ته هيڪي ڏسي جا برو ڦري روا، جي مليا تو ٺيڪ هي، ني مليا تو پڇو هليو آهي. جڳ واوا. سلطان بادشاهه اهي جڳ اهي ميليو ماڙو بسر ڪو نئي خرچي نيو گهوڙو ڏي ٻيجي ڏس گيو ته هڪ همراهه اڳي به رليو بي مياري گار ست فوٽو فوٽو سان کڻي اهي مليو بي ته هن ڏٺان ته ڀانڪر پائي مليو اهي سلام ڪريان ته انگوڇو آپرو ٽوال بڇائي مٿي بيساريان ته ۽ سماچار پڇيان ته ڪاسي ٽائيم ٿي ته سلطان بادشاهه انهي سماچار پڇيا، سماچار پڇي پڇيا ته ڏي خبر چار تون ڪيا آيو ڪيا يا ني آيو، ڪوڻ ماڙهو ڪي بات ڪي وڍو. ته جڳ واهه واهه. اهي جا گهر مين اهي نه پڇيا نه ڪيا ته ڀئي ڏي خبر چار ڪي بات ڪي وڍو. تڏهن بات ڪريان نه ڪيان ته ڀئي هون فوٽو فوٽو کڻي ڦري تڪو ورو هڪ ست ڀائي ۽ بادشاهه هون وارو ويان ڪرڻ آيو آ ۽ فوٽو فوٽو سان نڪو ته ڪٿي ملي نڪو ته ويان ٿئي ملڪ ڦري سڪو برو اهي ڪيان ته هون سڄو سنسار ڦري ڦري ٿڪو برو آ اي پيا ۽ فوٽو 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 سان ملا ته پتو پيا اپني ويان ڪران اپڻي ڇڏائين. اي ويلي اهي جا گهر ۾ نه فوٽو فوٽو سان جوڙيان ٿا فوٽو فوٽو سان جڙيا ستان ڀائيان رو ويان ڪري آيا آ جڳ واهه واهه. اي متا ڏينهن تاريخان بندي تيار ڪري آئي پڳو سلطان بادشاهه ري گواڙي ۾. سلطان بادشاهه ري گواڙي ۾ پڳو ته. سلطان بادشاهه ڪيان ته ڀئي اوهين جائو لاڏا سڻگاري جائي پرڻائي آيو، ڇهه لاڏا پرڻائي آيو، ستين راڻي اوهين کڻي آيا اٿي هلي نيڪا ڪر سان بڻ هون ماء باپ جي شيوا ڪران ٿو. اي لاڏا سڻگاريا، ست لاڏا سڻگاريا ۽ ست لاڏا سڻگاريا، ڇهه لاڏا سڻگاريا، ڪيئي جاني ڀيڙا سنڀيا. امي اهي جا گهر ۾ لاڏا سڻگاريا، لاڏا سڻگاري رهيا ته نيئن ڪيا ته سلطان بادشاهه ڪيا ته 12 گاهورو بوٺو آس اهي ۾ آتا سويا نڪو جاتا سويا جاتا ته نڪلي گيا ستا ڪونهي. جاتا تو اهي نڪري گيا اور اتي جائي پرڻا پرڻائي ڪري پڇا روانا ٿيا. رات پئي اهي 12 گهور پوٺي ۾ آيا اهي جاڳا رات پڙي گي ساڳيڙي. رات پئي رات پئي اهي ٽيم ۾ ائين ڪيا ته ڀئي آپ گهڻا ڄڻا ڀيڙا آ ته سوئرا. اهي ويلي اهي جا گهر ۾ اهي 12 گهور پوٺير مهينا جاء سوئي رهيا. اسور ڏينهن اگهو ته سڄا پٿر ٿيا پيا ۽ منڊ ۽ جيڪو هن جيڪو کلي پيا ۽ هڪ ٻئي سان باتين پيا ڪري سگهين. ٻولي سگهين پيا پڻ اونچا نه اٺي سگهين، ڌڙ سڄو پٿر ٿيو. ايئن ٻيلي ٻوليا ته. ڪوڻ شيطان جن پليت ڀوت ڪوڻ اسان ڪي ڏاڍا ڪريائين ڪي مانگتا جي اي ٻول. سک بادشاهه هاڻي تيار ٿيو. ڪين ڪهو ٿو پنهنجا لاڏا ڇڏان، ڪهو ٿو پنهنجا جاني ڇڏان، ڪهو ٿو راڻي ڇڏان. ۽ هون ملڪانپوري رو عاشق آن، ملڪانپوري منا آڻي ڏيسو جتي تڪ مانا ڇڏان ڪونهي. ايئن ڪين ڀئي ملڪانپوري آڻي ڏيسان. اوهين جاني ڦٽا ڪرو، اسان نه وڻي جڻ ڪرو. ايئن ڪين ته ڀئي راڻي جيڪو هئي اسان جي ماء ڀيڻا. سک بادشاهه ڪين اڳي به راڻي روڪيوڙي دريا ۾ گيا، دريا ايئن نه رستو ڏنو. مالا تان ٺاهي پئي سو راڻي نه ان مالا تان ۾ ڦٽين ڪريان ته سمندر رو پاکن گهيرو هوندو، پاڻي رو نه ماڙو آئي سگهي نه ڪوئي ڇيڙو آئي سگهي. سکر بادشاهه ان ٽڪر پاڻي سهي سامان ڏي ڇڏيان ته اوهين ڪين جتي تڪ ني آئي جتي راڻي تي قابو راسين. ۽ اي ٻيلي جيڪي بادشاهه هندا جيڪا اها ڪيا ملڪانپوري هلي ملڪانپوري هزار گهه اڳي ملڪانپوري ٻانهي ات ٻيٺي وچ ۾. ۽ سلطان بادشاهه نه خبر پڳي ڪي 6 ڀائي ۽ 7 راڻي ات روڪاڻي برين سک بادشاهه روڪيان ته اهي 12 گهور پوٺي ۾. ۽ سلطان بادشاهه ماء باپ نه موڪلائي چڙهيو گهوڙي تروار کڻي آئي اهي 12 گهور پوٺي ۾ نه ڏناندي ڦيرو. ۽ 12 گهور پوٺي ۾ ڦيرو ڏناندي رات پئي رات ري سوئڻ جي تياري ڪريان ته ڪي ائين سکر بادشاهه آئي ڪونهي. جڳ واهه واهه. سلطان بادشاهه سوئڻ جي تياري ڪريان ته سکر بادشاهه هاڻي تيار ٿيو. تروار ڪڍي تيار ٿيو ته ڪي ته خبردار. سکر بادشاهه هاڻي گوڏاليء کي سکيو ڪي سلطان بادشاهه ۾ تان جو نانء سڻيو. اڄ تون آيو آهين هون ملڪانپوري رو عاشق آن ۽ ملڪانپوري منا آڻي ڏي ته جتي تائين هون راڻي ڇڏان ڪونهي. راڻي مان جي مائي ٻين آهي. ۽ گوڏاليء گسڪڻ ٿيو لڳو لولاٽ ڪريان ته سلطان بادشاهه ڪيان ته هون جائين ته لي آئين ملڪانپوري. ۽ سلطان بادشاهه اها مان روانو ٿيو. اڳا گيو ته همراهه ٻئي ڄڻا کسجي ويا. غلام علي اجگار آپت ۾ ڪٽجي پيا. هڪ گهڙي اهي نه پيو ڪٽي، گهڙي اهي نه پيا ڪٽي، ترن ڄڻا هوندا. تڏهن ڪيان ته ڀئي ڏي خبر چار، آپت ۾ ماري جو ڏاڍا ٺاهوڪا، هڪ نه مارو ته پتو پئي، هڪ گهڙي اهي ري ٿڦڙ پيو ٺوڪي، گهڙي اهي ري پيو ٺوڪي. تڏهن ڪيان ته ٻيلي اسان جو استاد هوندو جيڪو گيو مري اهي ري چيجان ۽ ترن. اسان آپت ۾ براڻي، او ڪهي ٿو او سهي مان جي، او ڪهي ٿو او سهي مان جي. تون سلطان بادشاهه آهين، اسان تان جو نانء سڻيو هوندو، اڄ آيو اسان جو نياء ڪر. ۽ سلطان بادشاهه ڪيان ته گز ڪباڻ هڻا، گز ڪباڻ جيڪو پيل کڻي آيو، اهي ري پيل ڪي سهي، بسرڪو کڻي آيو، بسرڪي سهي. تڏهن ڪيان ته ڀئي گز ڪباڻ هڻيو. اهي جا گهر ۾ گز ڪباڻ هڻيو، گز ڪباڻ هڻيا ته سلطان بادشاهه ڪيان ته ڀلا ڏيو خبر چار، ائين اچي جان مهينا ڪرامت ڪهڙي؟ ته ڪرامت ڪيان ته اهڙي آهي جيڪو اي ديڳڙيو پيو اي ۾ لپ پيرا چانور رتي ته ملڪ نا کارا کٽين ڪونهي. ۽ اي ڪلڙي جيڪو پئي اي ڪلڙي رمي نه 5-10 روپيا گتي ته ملڪ کي لٽائي جڏ کٽين ڪونهي. جڳ واهه واهه. آن اهي جاڳا رمي نه اي ڪي ڪريان ته ۽ جيڪو بانسري پئي اي مهينا ڪيان ته تون ڦونڪ ڏي ماروتي ٿي مروتي جيڪو توکي ٿيڻو ٿي جا. اي ٻيلي گج ڪباڻ ٺوڪيان ته خاصي پنڌ او ٽنهي موالي ڊوڙيا اها گج ڪباڻ سما ۽ سلطان بادشاهه اهي مهينا ڦونڪ ڏي ته اهي بانسري ري مهينا ٿي ته ماروتي ڀڄي گيو هليو گهوڙو رهيو اٿي. اي ٻيلي خاصي پنڌ ڊوڙيا ته ڊوڙي پڇا آيا، پڇا آيا ته گهوڙو ٻنڌيو بيٺو سلطان بادشاهه آهي ئي ڪونهي. گهوڙو ٻنڌيوڙو بيٺو سلطان بادشاهه آهي ئي ڪونهي، گهوڙي نه ڪٽي ماريان ٿا. همي ڪيان ٿا اپڻو نياء ٿيو ٺاهوڪو. همي نياء ٿيو ٺاهه ڪو هلي مزوري ڪرسان ڪٿي ڀيڙا. سلطان بادشاهه ماروتي ٿئي جائي جتي يارا ڀائي ٻيٺا نه ات جائي پڳو. سلطان بادشاهه ات جائي پڳو ته ڀائيا نه موڪلائي نه بات ڪريا نه ڀائيا اورکيا نه ڪونهي ٻيٺو پاسي ۾ جائي. سامري ٽيم ٿي سامري ٽيم ٿي گوئي ٽير مهينه يي ڪندا ڀئي ڪرامت آرا ديگڙي آ جوان ته پتو پئي لپ ڀيرا چاور رڌيا نه لڌي رهيو ته نيوا ڪن ڪيان ته ڀئي چاور ٿوڙا مانجا چکو ڪيان هڪ تين لپ ڀيرا رڌيا ۽ ٻيجو تون ملڪ نه ٻيو دعوت ڏئي تاج پورا ڪون ٿي تون بک مرسين اسين اسين ماني پچائيندا تڏهن ڪيان ته ڀئي ابي ائين ڪرو جي مان جا چانور چکو برا جي کوٽا ته ابي اباڻي ماني ۾ منا اڌ ڪرايا ايان چانور رڌيوڙا لپ ڀيرا کاڌا هوندا اهو چانور کوٽا ڪونهي ڍاپجي گيا ۽ ڪرامت وارو ديڳڙو هوندو چانور ايان ۾ کوٽا ڪونه ٻيٺا چانور کاڌا هوندا ماني جيڪو هوندو گهڙيوڙي ٺڍي ٿئي گي. اوي سلطان بادشاهه ڪيان ته ڀلا ڏيو خبر اپين ته ڪيئن آيا آهو ڪي بات تڏهن ڪيان ته اسان جي ايئن راڻي روڪاڻي سکر بادشاهه آهي ملڪانپوري رو عاشق اسين آيا ملڪانپوري ڪني ۽ نڪو ته پڇا جائي سگهان نڪو اڳا ٿا جائي سگهان ۽ اي جيڪو بادشاهه ڪئي هزارين ٻيٺا ۽ ملڪانپوري نه پرڻجڻ ليڻ آيا سکر بادشاهه ري بگا راڻي ڪولان روڪيوڙي اي جڳ بابا. آمي گيا نه ڀلا ملڪانپوري ٻاهر ڪونهي نڪري ٻاهر نڪري ته اسين ارگي بو ۾ هٿ ڏيکي کيراندا آمي پڇا جائيندا سڪر ماري ٿو يا اڳا جائيندا ملڪانپوري ماري ٿي امي ڦاٿا جائين ڪڻ ته جڳ واھ واھ ۽ سلطان بادشاهه ڪيان ته ڀلا ائين ڪرو آپين جگاڙ ڪران ملڪا پوري رات ري پاڻي ۾ ماني ٿي ڪري ڏينهن ري پاڻي ۾ ماني ڪون ٿي ڪري ۽ سلطان بادشاهه اهي ديڳڙي ۾ پئسا گتي برا سجانا ڏنا ته ڪيان ته ابي ابان جو اب گهوڙو ليائو سو بادشاهه آندا سو بادشاهه آپرو آپرو النگ النگ بيس ڪري نيو بيس ڪرائي نه بادشاهي بگا گهوڙا نيا سو مالا تان ٺارايان نه راڻي جيڪا هوء ملڪانپوري جيڪو هوندي ملڪانپوري ڪونه هوندي بگا ملڪانپوري جي ٻانهي هوندي پوء ملڪانپوري جي ٻانهي ڪنا لڳائي دريا ري پاڻي جي تان اتي تڪ سو مالا تان ٺاهيان نه. ۽ ملڪانپوري نه خبر پئي اهي راڻي نه ڪيان جي ڀلا اهڙو بادشاهه آيو آهي سو گهوڙا ليايو آهي مت نه پرڻجڻ نه بگا سلطان بادشاهه آيو آهي سو مالا تان ٺاهيا نه سو مالا تان ۾ اهڙو گهڻو لڳايا نه هيڪي مالا تڪ جائين ٻيجي تڪ تيجي تڪ سو مالا تان ڪڏهن پورن ٿئي جتي ڏينهن اگهي برو پنچ ڏينهن ٿيا، ست ڏينهن ٿيا، هو ملڪانپوري جي ٻانهي مر بک. ملڪانپوري جي ٻانهي حڪم ڏنا ٿي، چيائين بادشاهه نه ڪا تان جا گهاڻا بند ڪر، هون بک ٿي مران، پاڻي منا ڪرن ڏي، ماني ماني کائين ته پڇي هون تين سان قول تان جا پورا ٿيا، هون پرڻيجان ٿي تين ۾. اي بادشاهه گهاڻا بند ڪريان ته بادشاهه نڪريو. سلطان بادشاهه جاء ملڪانپوريء سان نڪاح ڪريان ته پرڻيجي. بادشاهه روزاڻي ٿڪتو پيو جاء. خاصا ڏينهن ٿيا بادشاهه ٿڪي ٿو پيو جاء. تڏهن ٿڪي ٿو پيو جاء بادشاهه نه پڇيان ٿي ملڪانپوري سراپ پائي ڪي ڏي خبر تون رو ڏينهان ڏينهن ٿڪي ٿو پيو جائين تو ڪني ظلم ڪهڙو؟ تڏهن ڪيان ته مين ڪني ظلم اهڙو آهي جهڙو هون پرڻيجو برو تنا. آن سڪ بادشاهه تاجو عاشق سڪ نه ڏيان ٿو تون مينهن نه جائيندي ۽ سڪر بادشاهه نه نينهن ڏيان ٿو مان جا مان جا جيڪي لاڏا آهن اهو ڇٽيندا ست راڻي ڇٽيندين ڀائي ڇٽيندا هت بنديا ويٺا آهن ڪان جيڪا ٻانهي ادي کلي. جڳ واھ واھ. راڻي کلي. راڻي نه چيائين ته ڪه تون کليندي ته نه سڪ بادشاهه نه ڏيان جڏهن تون راضڻ ٿئي کليندي ته نه ڪيندي جيئن بادشاهه سلامت. آ هون ملڪانپوري ڪونه آ ملڪانپوري جي ٻانهي آ ملڪانپوري جا مان هزار گهو اڳي رهي ٿي. جت دينهن رو پارو آهي. نر پکي ات جائي ڪونه سگهي. جا ته هن دينهن ختم ڪري ڇڏي نه دينهن وارو مٿي پورو لڳوڙو آهي. آن ملڪاپوري تڪ پڄڻ بهت وڏي مشڪل وات آهي. امي بادشاهه موڪلاڻو ڪين آپڻا تائين سان سلام ۽ جي تو هيو ته پڇو آس. آن مري وڃان ته ڪوئي غم ڪونهي هونء ۾ جاس ملڪاپوري ڪني. ته جڳ واهه واهه. سلطان بادشاهه اها مان نڪريو. سٽڪائي وڃي جا پڳو ملڪاپوري را ملڪ. سلطان بادشاهه ملڪاپوري را ملڪ پڳو. ۽ ملڪاپوري را ملڪ پڳو ته اٿ جاء پڳو ته دينهارو پارو ڏنوڙو مٿي. دينهارو تٻڙڪو پيو پئي. جڳ واهه واهه ته دينهارو مٿي تٻڙڪو پيو پئي. آ. سلطان بادشاهه جائي اڳي ٽينڪر ڪيري مٿي بيٺو دينهارو تٻڙڪو پيو پئي. ڏٺان ته ڀيڻيا دينهن ڏيڪرا ڇڏين ڪونهي ماري ڄڏسين. آ اهي باسلي ۾ ڏي ڦونڪ. ننڊيو ڪت ٿيو. مڇر مڇر ۾ پئلي ڪت. ننڊڪي ڪت ٿئي دينهار ڪنا ۾ چڪ ڏي ٿو ڏي ٿو جاء ملڪانپوريء ري مالات ۾ پڳو آهي. ملڪانپوري جي مالات ۾ پڳو ته ملڪانپوري رو کير جيڪو گرم ڪريوڙو هو راڻي ملڪانپوري ٻي رات ۽ ٻي جو ماڙو نڪو ڇيڙو دينهان سوا. ۽ ملڪانپوري ستي ۽ نڪريو جيڪو سال ڀري اوڍائي. آ ملڪانپوري نه سال اوڍائي وري آپرين ملڪانپوري جيڪو منڊري هندي او منڊري وري ڪڍائي سونهري آپري منڊري گهتائرو آيو جنهن ۾ نالو لکي پيو سلطان بادشاهه جڳوابا. اي ٻيلي منڊري گهتائي سلطان بادشاهه ڏڌ جيڪو هوندو پيئي ڀڄي روانو ٿيو پڇو دينهار ڪنا ۾ چڪ ڏيتو ڏيتو جائي هڪ ٽينڪري ۾ جائي سوئي رهيو. آ جيڪي جاگار ۾ نه دينهن پڄي ني سگهين. اسورو ڏينهن اڳو راڻي ملڪانپوري ڪيان ٿي ٻانهي نه جا ڀلا کير کڻيا پيا. ملڪانپوري جي ٻانهي ات جا ته کير واري هنڊي خالي پئي هي مئي کير آهي ڪونهي. ٻانهي پڇي آئي ڪيان ٿي ملڪانپوري نه ڪيان ٿي ڪي کير ته آهي ڪونهي. ملڪانپوري بيٺي ڏنڊا کڻي مٿي اهي ٻانهي نه اهڙو ئي ماريان ٿي مار ڏنان ٿي ڪيان ٿي تنهن سوا مين سوا هت آهي ڪوڻ. مين سوا تنهن سوا هت اهي ڪوڻ جيڪو تون ٿي ڪئين کير اهي ڪونهي تين پيئو. ملڪانپوري نه ڏاڍي ڪٽيان ٿي اهي ٻانهي نه ڏاڍي ڪٽيان ٿي ڏاڍي ٺاهوڪي ڪٽي رهي تنهن ملڪانپوري ري هٿ مٿي نظر پئي اهي ٻانهي ري مرين ڪيندي ڏي خبر ته آج هٿ ۾ منڊري ڪهڙي هي. منڊري جو ته نالو لکيو پيو سلطان بادشاهه. جي ڪيندي ٺيڪ هي سلطان بادشاهه رو نانء سڻيو هي اڄ آيو هي ڀلا آيو. ٻيجي رات رهيو ته کير پيئي گيو، سال اوڍائي گيو. ٻيجي رات سال اوڍائي گيو ته اهي ۾ دينهن ڪٽاڻا، ٻانهي جهلاڻي ڪو سلطان بادشاهه جهلاڻو ڪونهي. تيجي رات ٿي ته ٻانهي راڻي ڪيان ٿي ڪي تين ڪن جهلجي ڪونهي ته همي دينهن ڪن دينهن نه پڇيان ٿي ڀئي اڀي ماڙو آيو مان جي مالات ۾ اڀي پارو ڪتا ڏيو. ته اسان جو رات سڄي تٻڙڪو ٿو الا ڄاڻي ڪيا آيو. همي ٻيلي تيجي رات سلطان بادشاهه آيو. تيجي رات سلطان بادشاهه آيو آيو اهي ٽيم ر مهينا اهي ڪي ڪريو. راڻي ته سو اهي ٻانهي سوئي رهي راڻي نه ٿي پورو سلطان بادشاهه آيو هاڻي جيگڙڪي ۾ هٿ ڪتيان ته ڪيان ڀلا آيو کير پي پتو پئي. کير پيء جنهن ڪري پڇو روانو ٿيو ته مرين ڇٽيان ٿي اکيا مهينا ڏس ڀوت پيا اتي ٺوڪاڻو نيچو ۽ صبح روئي نه سڪر ۾ ٻنڌي ورو پڇو جاڳائي سڄو ڪريو جڳ واھ واھ سڄو ڪريو سڄو ڪري پڇيان ٿي ڏي خبر تين مان جا دينهن ڪٽايا مان جي ٻانهي نه ڪٽائي تون آيو مان جو کير پيئي گيو مين تا جو نانء سڻيو هو سلطان بادشاهه. ها همي هون تنهن سان نڪاح ڪرس، تون آيو آهين ڀلا گهم پيو ڦر، کاء پيء عيش ڪر، تان جي بادشاهيء. ۽ ٻانهي راڻي ڪيان ٿي ڪي جيڪو ڇوڪري آ ننڊي آ بنديڙا بيٺا ايئن آ نه ٿو کولي متان نه ته هاڻي ماري ڇڏسين تنان. جڳ واھ واھ. ڇوڪري آ ننڊي آ بنديوڙا بيٺا ايئن آ نه تون مرغا هٿ مان لڳائي ايئن تون بادشاهي ۾ گهم کاء پي عيش ڪر باغ لڳا پيا آهن انگور آرا ڪئي پوڌا لڳا پيا آهن انار آرا تون کاء پي عيش ڪر پڻ اها ڇوڪري آ نه متان کولي. ڇوڪري آ وڏا ٿي سين کول سين ڇوڪري آ ننڊي آ ننڊي آ ڏيڪرا بنڌيا ويٺا آهن ٻي ٻي سال را ڪوئي 12 مهينا را ڪوئي 3 سال را اهڙا ڇوڪري آ سنڪرا ۾ بنڌيا ويٺا آهن. اوي سلطان بادشاهه را هٿ ني رهين هڪ ڇوڪريء نه کوليا نه پر ڇوڪريء کي ايڏيو ننڊيو هڪدم وڏو ڪيئن ٿي سهي جڳ واهه واهه. ڇوڪريء هڪ نه کوليا ته ڏيڪرو وڏو ٿيو اهي ڪين مارسي وڌو پڇو ٻنڌو. ڇوڪريء ڪين وڏو آهي وڏو ٿي سهي گهڙي مور منا مار سهي پڇو ٻنڌا. اهي ٻيلي سٽڪا هيڪو پڇو ٻنڌيا نه ڀل سلطان بادشاهه را هٿ ڪڏهن ٿا رهين. ٻي ڇوڪريا وري ٻيٺا نه هئا نه ڦٽ ڏيڻ کوليا نه ڏيگرا ٻنهي هيڪدم وڏا ٿي گيا. سلطان بادشاهه نه جهليو ٻانهن ۾ جڳ واهه واهه. ٻانهن ۾ جهليا نه ٻانهن ۾ جهلي رهيا اهي ٽيم ڪيا نه همين ڏي خبر ڏيگرا اسان نه ڪٽايا نه بندايا نه همين ڏي خبر ته نه زبل مٿي ناکان يا پاڻي ۾ ناکان. ڌني ڪيا ته پاڻي روڪي ٿو ناڪسين زبل مٿي زبل روڪي ٿو ناڪسين پاڻي مٿي. سلطان بادشاهه ٿو وڏو بادشاهه ٿو عقل لو 52 وير هندو جڳ واهه واهه. ته سلطان بادشاهه ڪيا ته ڪي ڀلا ڏيو خبر چار منا ٻيلي پاڻي ۾ متان ناکيا منا ٻيء لڳي ٿو ان خبر هندي ڪي ڀئي پاڻي ۾ ناڪ پاڻي رو نا ڪريو ته پاڻي ۾ ناڪسين ته اها ڪٿي تري نڪري جاس نتاڻ ته همين مارسين جبل اندر ناکيو ته ڦٽي مرس. ڪيان ته ٻيلي پاڻي ۾ منا مان ناکيا هون ٻڏان ڪونهي ٻڏي مرس جيڪي ڪنا مان جو ساهه ڇيڪو ٽٽي ڪونهي منا خوف ٿو ٿئي پاڻي ۾ منا درياء ۾ مان ناکيا درياء نيڙو هوندو منا به ائين ڪرو ڏونگر مٿان ناکو زبل مٿان ته ڇيڪو ساهه نڪري. جڳ واهه واهه. همين ڏيڪرا ڪيان ٿا ڪي آپا نه بندايا نه ڪٽايا نه مارايا نه ڪي تو منا زبل مد ڇيڪو ناکو ته مان ڇيڪو ساهه نڪري پاڻي ۾ مان ناکو ناکو پاڻي ۾ ٻانهن ۾ جهلي اڇليا ته جائي کريو ٻاڻي پاڻي ۾. پاڻي ۾ کريو اهي جا گهر ۾ نه پاڻي ۾ کريو تن لاريا هڪل ڪريان ٿي ملڪان پوري کي هڪل ڪريان ٿي ڪي ڀيڻيا مان جو مڙس ناکي ڏنو ملڪان پوري اهي جڳهه ڪالي ٿئي گي بي هوش ٿي کري نيچي آ سلطان بادشاهه پاڻي ۾ ترتو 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 هڪ لڪڙ هوندو ٽنڊ درياء ۾ اهي ٽنڊ مٿي چڙهي ويهي رهيو صفا سڪي ڳري هڪ معصوم ڇوڪريو ٿي گيو ۽ اهي ساڳي ملڪ ۾ آکين پاکين ٻيجي ملڪ نڪريو. مولوي هي ڪندو جيڪر اولاد هندو ڪون صفا هندو اهڙو ٻيا جيو اولاد هندو ڪون ٻيا جيو ماڙو هندو. درياء ۾ صبح سويرو آتو ته لوٽو کڻي پاڻي ڀرڻ يا ڪيئن اپري حساب ۾ آتو. ڇوڪريو ٻيٺو ڍنڍ مٿي بسم الله ڪري کڻياندي کڻي جائي لڳائي نه ڏناندي ڪين الله پاڪ آپان اولاد ڏنو آهي درياء ۾ مليو تون بسم الله ڪري ائين نه کير پا ته مولوي جيڪو گهران ري هو ته بسم الله ڪري کير پائيندي اڄ ننڍو صبح وڏو مٿان 5 سال ٿيو نا رکياندا محمد خان ۽ نا رکيان ته محمد خان مدرسي ۾ لي اڄ ننڍو صبح وڏو ڪرتي ڪرتي پڙهائي ۾ نه ڏيکر هوشيار هوندو ته بادشاهه رو پٽ هوندو او هوشيار هوندو پڙهائي ري مهينا ۽ اهي جاگا ري مهينا هڪ همراهه جعفر خان نا هوندو نا آندو جعفر خان، جعفر خان هڪ بادشاهه ري نينگري ٿي اهي ۾ نا ايان آپت ۾ گفتگو چلتو پيار هندو ۽ جعفر خان آپت ۾ ملين ٿي گرا باتين ڪرين ۽ محمد خان بيٺو لڪي جوائي بيٺو محمد خان انگوٺا ڇاپ ڪري ڇڏيان ٿا محمد خان ڪهي ٻيلي آئون ته انگوٺا ڇاپ آ مين ڪني ڪئين ڪونهي. اهڙي ڪوئي چيز ڪونهي، پڙهي ڪونه ٿو سگهان انگوٺا ڇاپ. ۽ محمد خان لڪي ٻيٺو جوئي ته بادشاهه نه جائي خبر ڪريان ته ڪي تاء جي نينگري سوار ڀڄي جاس، تاء جي نينگري نه ڏاڍي ڪر. ۽ مولوي نه بات ڪريان ته ڪي ڀئي مان جي نينگري پڙهائين ٿو اهڙي حساب ۾ پڙها ته تان جي نينگري نه ڏاڍي ڪر. تڏهن اهي جا گهر ۾ ائين ڪي ڪريان ته هڪ وڏو سو ديوار وچ ۾ کڙو ڪريان ته اهي پاسي نينگري اهي پاسي محمد جعفر خان ۽ اهي ديوار نيچا گهٽي ڪري آپت ۾ هڪا ٻي جا بات نئي ڪرين جتي اونهارو پڙهائي نه ته آپت ۾ وات ڪريان ٿا وات ڪريان ٿا. تڏهن جعفر خان محمد خان ڪيو ته بادشاهه ڪرين کي تاج نينگري ڏاڍي ٿي، تاج نينگري ڏاڍي ڪر، نينگري ڀڄي جا سو پوري جڳ واھ واھ. نينگري ڏاڍي ڪرايان ته نينگري ڏاڍي ڪرايان ته نينگري ڏاڍي ڪرايان ته محمد خان جعفر خان ڏٺا ته پڻ محمد خان نا ڪم ٿيا آهي همي ڪوئي علاج ڪونهي. ڪاغذ چٺي لکي ڏنا ته محمد خان نا ڪيان هي ڪاغذ چٺي ڪي ته نه ڪيان هون انگوٺا ڇاپ آ منا ڪوئي خبر ڪونهي ڪاغذ چٺي ۾ ڪي لکيڙو ۽ محمد خان ڪيان ته ڪي جعفر خان ڪيان ته چٺي جائي اهي راڻي نا ڏي ۽ بادشاهه ري نينگري اهي نه چٺي ڏي. چٺي ڦاڙي جويان ته مئي نه لکيڙو پيو ڪي جعفر خان آئي ٿو محمد خان آئي ٿو محمد خان آ ڪي ڪمري ري مئي نا باڙي آڏو ڏيا ڍڪ آ تون اي جڳهه ري ۾ نڪري آء فلاڻي ٽيم نه فلاڻي جڳهه هون اٺ لي تيار ٿيس جيڪو تون هاڻي لاريا ٻيسي آپي هليا هل سان ٻيجي ملڪ لي پرني سان اي بات ني بڊو او جعفر خان محمد خان پرچي ڦاڙي وري ڊيگر پري ٽيڪيا نه ٻيجي پرچي ۾ لکيا نه ڪيا نه جعفر خان سوار اي ٽيم ري ۾ نه تيار ٿي سين آ ات آء تو آپي ڏاڍو ڪري ڇڏيا. نينگري ڀڄائي جا سي بادشاهه نه پرچي ڏنا ته اهي نينگري نه پرچي ڏنا ته نينگري ته اهي بات مطلب راڌڻ ٿي ڪنهن پاس ته پرچي آئي. محمد خان اهي جعفر خان نه ڏاڍو ڪرائي ته محمد خان آپ گهوڙو ورلي تيار پيو ڪري جائي اهي فلاڻي نگري ري مهنا ات جائي بيچي رهيو آهي. ٻانهي آئي، راڻي آئي، ٻنهي ٿئي رواني گهوڙا چڙهي سٽڪائي ٿئي رواني. گهوڙا نه پوري رات سٽڪايا نا. ٻيجي هيڪي بادشاهي هندي اهي بادشاهه ري بادشاهي ري مهنا هڪ لٻو بادشاهه هندو ات جائي هي پڳا آئين. اهي جاڳا ري مهنا راڻي ٻولي ڪيندي بادشاهه را پٽ جعفر خان اڄ مون سان ڪونه ٿو ڳالهائين ته پڇي مين سان ڪهڙا ميلاپا ڪسين. ڪهڙو وقت نڀاسين جني ڪيندي ڀيڻيان ڪيندي تون جعفر خان جعفر خان به سڏين ڪهڙا پري جعفر خان ات محمد خان جهڙا لارا ٻيٺا آهن. اهي جڳهه ۾ راڻي رڙ ڪري ٺوڪاڻي گهوڙي تان نيچي ٻانهي به کري همي ڪيندي تنهن ۾ سان ٺڳي ڪري هون هلان ڪونه ڪيندا هليندا هل نتاڻي ماڙو ڪاسين لٻو بادشاهه پرني ٻيٺي ته اهي زماني رمينا اون واري ٽائيم ڪيندي بادشاهه ري نينگري اگر ٻئي کي ماڙو جد ڪو آپرو دوست جيسي ڪوئي جنهن سان محبت ڪرڻ واري هئي ته ان جي گڏ جيڪڏهن ڀڄي جاسي ته پڇي آء ڪونه اهي ڀيڙي رهاسي اهڙو سسٽم هوندو هو ڪي بادشاهيا ۾ همي ڪيا ته مان جيڪي اهي ڪئين ڪونه راڻي اباني جيڪو هوندي ٽپو ڏي چڙهي محمد خان ڀيڙي همي راڻي ماڏي ڪري جاء بڻ ڪري ڪي. تنهن ويلي اڳي بادشاهي اهي مهينا ڪيا هڪڙو جهونپڙو ٺاهيان ها پرو سامان هندو جيڪو بيچي ۽ ماني گهڙي ڏئين ماڏي گهڙي ڏئين ڪي ڪرين ۽ ٻولڻ نڪو چالڻ محمد خان جا اهي بادشاهي را مهينا اهڙين بارسائين سڻائي اهڙين باتين سڻائي ۽ اهي بادشاهه نه ڪيا ته منا نوڪر رک تا جي بادشاهي را مهينا ڪم ڪهڙو ڪرسين ڪيا ته ڪم باتين سڻاس ته نه باتين ڪيا ته اهڙين ڪهڙين سڻاسين منا جيڪو تن تنخواه لک رپيا ڏيا. ڌڻي کي نه باتين ته نه ڀلي سڻا جي پسند آئين ته بنا رکي نندڻ ڦٽو ڪري ته ڪڏهن سڻا جڳ واهه واهه. باتين هيڪي سڻا ٻي سڻا ته بار سان باوا بادشاهه نه اهڙين ڀالين باتين ڀلين لڳين ٺاهو ڪين ڀلين لڳين ڌڻي بادشاهه اهي نه رکيان ته لک رپيا تنخواه ڏنا ته ٻيٺو اهي. ڪري ڪچهري ڏينهن ري بادشاهه شان رات رو گهري آ ٽڪري بڻائي ڏيان پر سوئي ري اوڏ ٻولي ني چالين. ۽ جعفر خان اهي محمد خان. بادشاهه کي اهڙو رومال ڀرائي آ ڀلو، جيڪي اهڙو ڀلو رومال هيو اهو نه انعام ملسي. محمد خان ته رومال ڀري ني سگهي، پر راڻي محمد خان رومال ڪڏهن ڀري ڏي. محمد خان آيو اهي راڻي ڪني، راڻي نه ڪيان ته ڀلا اهڙو رومال منا ڀري ڏي، راڻي کي هون ڀري ڪون ڏيان. تنهن ڪيان ته ڀري ڏيڻو ته ڀري ڏي، ڀلو رومال ڀري ڏي، بادشاهي ۾ شرط لڳي آ، ني ڏيسين ته هون ته جائيندو اي تاجو ماڙو ڪاسين. بادشاهه لٻو پرني ته راڻي ٻيٺي اي جڳ واهه واهه. اهي جاگار مهينا راڻي ته مجبورن ڀري ڏي، باني ڪيان هون جاز محمد خان ڀيڙي تون ڀلا هتي مر سڙ. دوکو دغا اڳي ٿيو. همه ٻيلي اهي جاگار مهينا راڻي ته رومال ڀري ڏنا ٿي ڀلو. اهي جاء بادشاهي را مهينا رومال اهڙو ڀري ڏنا ٿي ڀلو، ڀري ڏنا ٿي ڀلو، ڀري ڏنا ٿي. جني جاء اهي جعفر خان جاء اهي محمد خان جاء پيش ڪريان ته بادشاهه نا بادشاهه ڏي ڪري ڏٺا ٿي ڪين بڻيا ميار رومال کان ڀلو رومال ہے، پڻ اهڙي راڻي اهي جعفر محمد خان موالي ڪن ڪيا آئي. هاڻ ٻيلي اها سرتان لڳايان نا انعام پورو ٿيو ۽ محمد خان وڃي اهي راڻي ۾ پرڻيو. جعفر خان نا اٿ ڏاڍو ڪرايان اي هندي بادشاهه ري ڪهاڻي ۽ اها اٿ راز ڪريو آپان هت ڪوڙ ڪٽيو. ٿي سگهي ابانا ڀلي لڳي ته ڪومينٽ ڪريا، لائيڪ ڪريا ۽ آريسر ڪوميڊي ٻوراڻو 86 يوٽيوب چينل هي ۽ جنھن نا به سبسڪرائيب ڪريا اور بيل آئيڪن نو بٽن ضرور ڪلڪ ڪريا تاڪي جهڙو به ويڊيو اپلوڊ ٿيو ابان تڪ ضرور نوٽيفڪيشن پڳتو راسي ۽ اهڙي بار سان اسان جي اڳي به اپلوڊ ۽ بري به اپلوڊ ڪرسان انشاء الله ۽ ابان دوستان ري دعا ابان دوستان ري سپورٽ سان اسين اڳتي هليا وڌسان ۽ ابي سپورٽ ضرور ڪريا يوٽيوب چينل نا اور همين لياندا اهي ويڊيو ۾ بريڪ وري ملسان اڳلي ويڊيو ۾ انشاء الله دعا ۾ ياد رکنا خدا حافظ.